بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 59می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، یک اہمیں مسئلہ یے بابتا انت اور آ مسئلہ کہ ہستیں عزیزان محترم، گوں اللہ تبارک و تعالی صفاتانی گوما کہ ہستیں تعلق داری، جو ذاتی صفاتاں رب العالمین سبحانہ و تعالی، انچو کہ سنن ابی داود و سنن البیہقی حدیث انت، حضرت جابر رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، لا يسأل بوجه الله إلا الجنة۔ تو اے حدیث تہا عزیزان محترم، اللہ تبارک و تعالی یک صفت ذاتی مان انت، اور آ اللہ تبارک و تعالی جو صفت ذاتی ہستیں، اللہ سبحانہ و تعالی دیم انت۔ اور اے چیزا عزیزان محترم، اے مسئلہ کس انکار نہ کا الا ہما گمراہیں فرقہ جو آ مئے رب کریم سبحانہ و تعالی دیم انکارا کننت، آ گمراہیں فرقہ کہ ہستیں معروف ء۔ ورنہ اللہ سبحانہ و تعالی دیم اثبات قرآن مجید تہا موجود انت اور پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مبارک تہا کہ ہستیں موجود انت۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، دیم متعلقہ، رب العالمین دیم متعلقہ، كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام۔ و ہمے وڑا عزیزان محترم دگہ آیت تہا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنیت، كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون۔ و ہمے وڑا عزیزان محترم حدیث تہا ہما کہ مشہوریں دعا انت، أعوذ بنور وجهك الذي أشرقت له الظلمات وصلح عليه أمر الدنيا والآخرة۔ و ہمے حدیث کہ ہستیں ما وتی درس اولی حصہ ونتگا۔ عزیزان محترم دلیل سک بازاں۔ اللہ سبحانہ و تعالی اے صفت، اے جو صفت ہستیں رب العالمین ءِ، اشی ءِ ثابت کنگ واسطہ، اشی ءِ اثبات کنگ واسطہ دلیل سک بازاں۔ لیکن وہدے انسان اے دلیلاں کہ ہستیں نہ منیت و اشانی انکار کن، لا شک عزیزان محترم آ انسان بزاں کہ گمراہ انت، یا انا آ انسان ہمے دلیلاں بزیریت و اشانی معنی تبدیل بکن، اشانی معنی کہ ہستیں تحریف بکن، انچو کہ گمراہیں فرقہ لہتے گوشاں ہمے صفت کہ ہستاں رب العالمین ءِ آیانی تاویل ءَ کننت، دیم ءِ معنی ءَ دگہ چیزے کناں و آ دگہ صفات کہ ہستاں رب العالمین ءِ آیانی ہم معنی ءَ کہ ہستیں تحریف کننت، تبدیل کننت، پہ وتی خواہشانی واسطہ، پہ وتی باطلیں مذہب کہ ہستیں آیانی ہمائی واسطہ۔ اور ہنچو کہ ما اشتگا عزیزان محترم، اے مسئلہ متعلقہ دلیل بے شمارا باز انت۔ انگا ہر ایک انسان وتی رجوع کنت، تحقیق کنت، تو ہنچو کہ امام ابن خزیمہ مشہور کتاب، کتاب التوحید، و ہمے وڑا امام آجری مشہور کتاب، کتاب السنہ، و ہمے وڑا ابن ابی عاصم رحمت اللہ علیہم اجمعین اشی کتاب، کتاب السنہ، اشانی تہا عزیزان محترم بے شمار دلیل کہ ہستیں اشانا ذکر کتا۔ و ہمے وڑا عزیزان محترم، وہدے کہ ما اللہ سبحانہ و تعالی شانا یک صفتے کہ ہستیں ثابت کنے، اثبات کنے، آئی معنی اے نہ ایں، اے گپا شری سرا بایدیں ما و شما کہ ہستیں سرپد بیں، اشی معنی اے نہ ایں قطعاً کہ ما اللہ سبحانہ و تعالی آ صفتا زیریں و مخلوقانی صفتے کہ ہستیں مشابہت کنے، اور اے قطعاً جائز نہ ایں عزیزان محترم، پرچا کہ اللہ سبحانہ و تعالی مثال دیگ کہ ہستیں جائز نہ انت۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، ليس كمثله شيء وهو السميع البصير۔ اللہ سبحانہ و تعالی صفتانی کہ ہستیں مثالا بیان مکنے، اور اشیا مگوشے کہ اللہ سبحانہ و تعالی صفت کہ ہستیں، نعوذ باللہ من ذلک، مخلوقانی وڑیں صفتاں۔ پہ ہمیش واسطہ علماء کرام ارشاد فرمائنا کہ من شبه الله بخلقه فقد كفر۔ ہر یک شخصے اللہ سبحانہ و تعالی صفتانا زیری، پدا اشیا ہمے صفتانا زیری، پہ اے مقصد واسطہ کہ ما اشاں کہ ہستیں ہمے صفتاں بزیراں مشابہت بکناں مخلوقانی صفت گوما، بزاں آئیا کفر ارتکاب کو۔ پرچا کہ اللہ سبحانہ و تعالی انچو کہ من آیت ونتگا، اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی کہ ليس كمثله شيء وهو السميع البصير۔ تو عزیزان محترم، یک کسانیں مقدمہ یا ہمے صفت بابتا رب العالمین ءِ جو ذاتی صفت ءِ، پرچا کہ اے صفت ءَ عزیزان محترم بازیں گمراہیں فرقہ کہ ہستیں انکار کنت۔ و نی ما کائیں عزیزان محترم حدیث نیمگا، ہما حدیث کہ ما درس اولی حصہ کہ ہستیں ونتگا، انچو کہ سنن ابی داؤد حدیث انت، ما گوشتگا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، لا يسأل بوجه الله إلا الجنة۔ اور اے حدیث کہ ہستیں عزیزان محترم ضعیف ہیں۔ اے حدیث کہ ہستیں ضعیف ہیں، پرچا کہ اے حدیث سند تہا یک راوی موجود انت کہ آئی نام سلیمان بن معاذ، اور آ شخص کہ ہستیں ضعیف ہیں، گڑا آئی بنیادا اے حدیث کہ ہستیں ضعیف انت۔ بچارے عزیزان محترم، وہدے کہ انگا حدیث ضعیف بی، گڑا ما یہ بیان کنیں، ما گوشیں کہ حدیث ضعیف ہیں۔ مارا چی رسی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا کہ استیں دروگ بہ بندیں؟ قطعاً عزیزان محترم، مئے مقصد اے نہ ایں کہ ما وہدے اے موضوع بیان کنیں کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا کہ استیں نعوذ باللہ کہ استیں دروگ بہ بندیں۔ اور اے حدیث کہ استیں، حقانی حدیث کہ استیں ضعیف ایں۔ لیکن اے حدیث ما پرچی بیان کو عزیزان محترم؟ پرچا کہ اے حدیث ءِ کہ استیں شواہد ہستاں۔ دگہ لہتے ہنچیں صحیح حدیث ہستاں جو صحیح بخاری، صحیح مسلم تہایاں۔ ہمائی بنیاد ءَ اے حدیث کہ استیں چہ ضعیف درجہ چہ کہ استیں چست بی اور حسن درجہ کہ استیں سر بی۔ تو پہ ہمے واسطہ کہ استیں ما اے حدیث مروچی کہ استیں بیان کتگا۔ و پرچا کہ ہمے حدیث ہمے موضوع متعلق ایں، لہذا اے حدیث کہ استیں مروچی ما ونت۔ چنانچہ انگا اے حدیث ضعیف ایں، لیکن اے حدیث ءِ دگہ لہتے صحیح حدیث ہستاں کہ اے حدیث ءِ واسطہ شواہد بنت اور اے حدیث کہ استیں انچو کہ ما گوشتگا ضعیف ءَ چہ کہ استیں چست بی، چہ ضعیف درجہ چست بی اور حسن درجہ کہ استیں انشاءاللہ سر بی۔ اور ہنچو کہ ما گوشتگا آ صحیح حدیث عزیزان محترم صحیح بخاری، صحیح مسلم تہایاں۔ بہر عزیزان محترم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت، لا يسأل بوجه الله إلا الجنة۔ چہ اے حدیث ءَ چہ عزیزان محترم زانگ بی کہ وہدے کہ انسان اللہ بارگاہ دستاں چست کنت و دعا لوٹی، یا برے ما بزانیں کہ اللہ سبحانہ و تعالی اے حدیث کہ استیں، انچو کہ ما گوشتگا اللہ سبحانہ و تعالی دیم متعلق ایں، انچو کہ ما گوشتگا اے حدیث کہ استیں اللہ سبحانہ و تعالی یک صفتی متعلق ایں جو صفت ذاتی ایں۔ اللہ سبحانہ و تعالی دیم بابت ایں، تو لا شک انسان بایدیں اے چیز تعظیم بکن، اے صفت تعظیم بکن۔ تو وہدے کہ اللہ سبحانہ و تعالی بارگاہ کہ دستاں چست کنے پہ دعا واسطہ اور تو دعا لوٹے چہ اللہ سبحانہ و تعالی، پہ ہمے صفتا کہ حدیث تہا کہ استیں ذکر کنگ بیتا، تو انسان واسطہ جائز نہیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ آ اللہ سبحانہ و تعالی کہ استیں، وہدے کہ انسان انگا ہمے صفت استعمال کو وتی دعا تہا، تو آئی واسطہ جائز نہ انت کہ آ دنیاوی مسائل اللہ سبحانہ و تعالی کہ استیں جست بکن۔ یقیناً ہرچ وڑیں حقیریں مسئلہ بہ بی، ہرچ وڑیں حقیریں چیزے بہ بی جو دنیاوی مسئلہ، آئی ءَ باید انت کہ انسان جست مکن۔ پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، انچو کہ حدیث تہا انی ما ونتگا ہمے حدیث، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ لا يسأل بوجه الله إلا الجنة۔ انگا تو اے صفتا کہ ہستیں، اللہ سبحانہ و تعالی بارگاہ کہ ہستیں، تو دعا لوٹے اور ہمے صفتا کہ ہستیں تو استعمال کنے، تو باید انت کہ تو اللہ سوائے جنت دگہ ہچ جست مکن۔ پرچا کہ اللہ ءِ اے صفت تعظیم پہ ہمے وڑا بیتیں کہ وہدے انسان اے عظیمیں صفت کہ ہستیں رب العالمین ءِ، آئی ءَ دنیاوی چیز جست مکن، آئی ءَ جو ہستیں انسان ءِ اصل مقصد جو ہستیں اور عظیم تریں انسانانی مطالب لا شک جنت ایں۔ لہذا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وہدے کہ انسان اللہ ءِ بارگاہ دستاں چست کنت و اللہ ءَ چہ دعا لوٹی اور ہمے صفتا کہ ہستیں استعمال کنت، لہذا آ بایدیں سوائے جنتا دگہ چہ رب العالمین ءَ ہچ ملوٹی۔ وہدے کہ انگا تو اے صفتا استعمال کنے جو حدیث تہا ذکر کنگ بیتا، آ انگا تو اے صفتا کہ ہستیں رب العالمین ءَ استعمال نہ کنے، تو انچو عام دعا لوٹے وڑ تئی واسطہ جائز ایں، تو ہر چیزے چہ رب العالمین ءَ بلوٹ، ہر چیزے تر دنیا تہا تو محتاج ئے، آ چیزے تئی واسطہ جائز ایں کہ تو آ چیزا بلوٹے۔ لیکن وہدے کہ انسان ءَ ہمے صفت کہ ہستیں حدیث تہا کہ ہستیں ذکر بیتا، ہمے صفت ءَ چہ حدیث تہا کہ ہستیں ذکر کنگ بیتا، وہدے کہ انسان دعا لوٹی اور ہمے صفت ءَ کہ ہستیں استعمال کنت دعا تہا، گڑا آ انسان واسطہ جائز نہ انت عزیزان محترم کہ آ سوائے جنت ءَ دگہ جستے رب العالمین ءَ بکنت، معنی کہ دگہ دعائے بلوٹی۔ تو اے ہستہ عزیزان محترم مئے مرچیگیں موضوع اور اے وتی جاگہ اور وتی بابت عزیزان محترم یک سکیں اہمیں موضوعے۔ انچو کہ ما گوشتگا، پمیشکا اے درس اولی حصہ یک کسانیں مقدمہ ما زو اللہ تبارک و تعالی صفتانی متعلق، پرچا کہ انچو کہ ما وتی گوستگیں موضوعان تہا ہم بیان کتا اور ہمیں موضوع تہا اور آؤکیں موضوع کہ ہستاں ہمائیں تہا ما بیان کنے کہ لہتے ہنچیں گمراہیں فرقہ ہستاں عزیزان محترم، اللہ تبارک و تعالی صفتانی کہ ہستیں انکارا کننت اور آیاں کہ ہستیں ثابت نہ کناں، آیانی اثباتا کہ ہستیں نہ کناں۔ لہذا مئے سرا واجب ہمشیں اولی کہ ما کہ ہستیں اشان سرا ایمان بیاریں اللہ تبارک و تعالی صفتانی، اور اشان سرا کہ ہستیں اشان کہ ہستیں ثابت بکنیں۔ اشانی اثبات ہنچو کہ ما گوشتگا قرآن مجید تہا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا اشانی کہ ہستیں بے شمارا ذکر بیتا۔ اور دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا چہ گمراہیں فرقہاں چہ کہ ہستیں دیر بکنات اور مارا کہ ہستیں چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سر عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔ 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 اجمعین۔